إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعين ونستغفره ونؤمن به ونتوكل عليه سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أي فلن تجد له وليا مرشدا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له والذي لا عبد له ولا مثل له لا مثل له ولا مثيل له لا وزير له ولا قبيل له لا شبه له ولا شبيه له لا ورد له ولا فارد له وهو الواحد الارض الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد ونشهد ان سيدنا ونبينا وحبيبنا وبشيرنا ونذيرنا وطبيبنا وطبيب قلوبنا وحبيبنا وحبيب ربنا محمدا عبد الله ورسوله ارسله في بشيرا ونذيرا وداعيا الي الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تعالي في كلامه المجيد وفي فرقانه الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وان يمسسك الله بذر فلا كاشف له إلا هو وإن يردك بخير فلا راد لفضله يصيب به من يشاء من عباده وهو الغفور الرحيم الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم

হে আল্লাহর দরবারে আমরা শুকর গো হচ্ছি আমরা সবাই alhamdulillah alhamdulillah গলা ছেড়ে দিয়ে প্রিয় পটুয়া আওয়াজ করে সবাই বলুন রব্বানা লাকাল হামদ রব্বানা লাকাল يا ربي لك الحمد لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك لك الحمد بالإيمان لك الحمد بالإسلام لك الحمد, بالإسلام لك الحمد بالقرآن أمر الله رب العزة والجلال والتربري شكراً অর্গানাইজিং কমিটি পটুয়াখালী ওয়েলফেয়ার ফাউন্ডেশনকে অন্তরের অন্তঃস্থল থেকে ধন্যবাদ জানাতে চাই অভিনন্দন জানাতে চাই এবং শুভেচ্ছা জানাতে চাই যে পটুয়াখালী জেলা শহরে আজকে প্রায় দীর্ঘ এক মাস পরিশ্রম শেষে এরকম চমৎকার